إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي
بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم تقبل الله അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. അള്ളാഹു അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാം അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ജീവിതത്തിലുടനീളം ധാരാളം സന്തോഷങ്ങൾ അള്ളാഹു നൽകുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ ശഅബാനിന്റെ 2-ാമത്തെ ദിനമാണിന്ന്. അല്ലാഹു തആല നമ്മുടെയും നമ്മിൽ നിന്നും മൺമറഞ്ഞ ഖബറുകളിൽ കഴിയുന്ന മുഴുവൻ ഖബറാളികളുടെയും മുഴുവൻ പാവങ്ങളും പുറത്തു മാപ്പ് ചെയ്തു കൊടുക്കട്ടെ. അല്ലാഹു എല്ലാവിധേനയും ഖൈറാത്തുകൾ അടുപ്പിച്ചു തരട്ടെ.
പ്രയാസങ്ങളെല്ലാം അല്ലാഹു ദൂരീകരിച്ചു തരട്ടെ. സാമ്പത്തിക, മാനസിക, ശാരീരിക പ്രയാസങ്ങള് മുഴുവനും അല്ലാഹു മാറ്റിത്തരട്ടെ. കടങ്ങളൊക്കെ അല്ലാഹു വീട്ടിത്തരട്ടെ. അല്ലാഹു നമ്മുടെ പ്രയാസങ്ങളെല്ലാം ദൂരീകരിച്ചു തരട്ടെ. പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം അല്ലാഹു കാണിച്ചു തരട്ടെ. അതുപോലെ അല്ലാഹു തആല മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകട്ടെ. മക്കളുടെ സ്വഭാവങ്ങളൊക്കെ അല്ലാഹു നന്നാക്കി തരട്ടെ. മക്കൾക്ക് അല്ലാഹു അനുയോജ്യമായ ജോലി പ്രദാനം ചെയ്യട്ടെ. നമ്മുടെ ഭവനങ്ങളിൽ അല്ലാഹു ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യട്ടെ. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. റഹമുർ-റഹീമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് ഈ മജ്‌ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖിയാമത്ത് നാൾ വരെയും ഞങ്ങൾക്ക് ഈ മജ്‌ലിസിനെ നീ നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. ഒരുപാട് ആളുകൾക്ക് പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം കാണാൻ ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസ് കൊണ്ട് നീ സാധിപ്പിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മറ്റു ലക്ഷ്യങ്ങളൊന്നും മനസ്സിൽ വെക്കാതെ നല്ല ലക്ഷ്യത്തോടെ ഈ മജ്‌ലിസ് മുന്നോട്ട് കൊണ്ടുപോകാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഓരോരുത്തരെയും നിനക്കറിയുമല്ലോ തമ്പുരാനെ. അവരുടെ വീടും അവരുടെ സ്ഥലങ്ങളും അവരുടെ ഭവനങ്ങളും അവരുടേതായ കുടുംബവും അവരുടെ പേരുകളും ഒക്കെ നീ അറിയുന്നവനാണ് തമ്പുരാനെ. അവരുടെ പ്രശ്നങ്ങളും അവരുടെ പ്രയാസങ്ങളും ഒക്കെ നീ അറിയുന്നവനാണ് റബ്ബേ. എല്ലാറ്റിനും നീ പരിഹാരം കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ പ്രയാസങ്ങളും ദൂരീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദുആഉൽ കർബ് നബി തങ്ങൾ പഠിപ്പിച്ച പ്രയാസഘട്ടങ്ങളിൽ ചൊല്ലേണ്ട ദിക്റാണ്. അല്ലാഹുവേ, അതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അതിൽ നിന്ന് മോചനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. എത്ര വലിയ പ്രയാസഘട്ടങ്ങളിലാണെങ്കിലും റഹ്മാനെ അതിൽ നിന്ന് മോചിപ്പിക്കണേ അല്ലാഹ്. സാമ്പത്തിക പ്രയാസങ്ങളുള്ളവർ ധാരാളമുണ്ട്. കടം കൊണ്ട് വലയുന്നവർ, അല്ലാഹ്, കടമെന്ന പ്രയാസത്തെ നീ ദൂരീകരിച്ച് മോചനം നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യമായ ഭവനം നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് റബ്ബേ, അവർക്ക് നീ റഹ്മാനെ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മക്കളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് തമ്പുരാനെ. ആ മക്കളെ നീ നന്നാക്കണേ തമ്പുരാനെ. മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, രോഗങ്ങൾ കൊടുത്തു റഹ്മാനെ പ്രയാസപ്പെടുന്നവർ, രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് തമ്പുരാനെ. നീയാണ് രോഗങ്ങൾ കൊടുക്കുന്നവൻ നാഥാ. പൂർണ്ണമായ ശമനം കൊടുക്കും നീ അവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അങ്ങനെ പല വിധേനയും റഹ്മാനെ സിഹർ ബാധിച്ച് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, കണ്ണേറ് ബാധിച്ച് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അതുപോലെ തന്നെ ഒരുപാട് അസൂയാലുക്കളുടെ അസൂയയിൽപ്പെട്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, അപകടങ്ങളിൽപ്പെട്ട് അത്യാഹിതങ്ങളിൽപ്പെട്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്, ഹോസ്പിറ്റലിലും വീടുകളിലുമായി. അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ മോചനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പൂർണ്ണ ആരോഗ്യം കൊടുക്കണേ അല്ലാഹ്. ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാഹ്.
അള്ളാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, അങ്ങനെ പല വിധേനയുള്ള പ്രയാസങ്ങൾ ഉള്ളവരുണ്ട്. എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും മോചനം കൊടുക്കണേ അള്ളാഹുവേ. ഞങ്ങളെ ആരെയും നീ പ്രയാസങ്ങളിൽ അകപ്പെടുത്തല്ല പ്രതിസന്ധികളിൽ ഉൾപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. ഞങ്ങള് സാധുക്കളാണ് റബ്ബേ, ഞങ്ങള് പാവികളാണ് റബ്ബേ. ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല ഞങ്ങൾക്ക് നീ നിന്റെ പരീക്ഷണം ഇറക്കിയാൽ ഞങ്ങൾക്കത് താങ്ങുവാനുള്ള കൽപ്പില്ല റഹ്മാനേ. ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ മാരകമായ രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് തന്നു നീ പരീക്ഷിക്കല്ല ക്യാൻസർ, ട്യൂമർ പോലെയുള്ള രോഗങ്ങളൊന്നും നൽകല്ല ശരീരം കീറിമുറിക്കുന്ന ഓപ്പറേഷൻ പോലെയുള്ള രോഗങ്ങൾക്ക് വിധേയപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ, അടിമപ്പെടുത്തല്ല അള്ളാഹുവേ. ഞങ്ങൾ മരിച്ചു കവറിൽ കിടക്കുമ്പോൾ ഞങ്ങൾക്ക് വേണ്ടി യാസീൻ ഓതുന്ന ദുആ ചെയ്യുന്ന മക്കളെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ ഒരു പിൻതലമുറ ഞങ്ങൾക്ക് നൽകണേ ഞങ്ങളിൽ നിന്നും മൺമറഞ്ഞ ഖബറുകളിൽ കഴിയുന്നവർക്ക് നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ അവരുടെ ഖബർ ജീവിതം സന്തോഷത്തിലും റാഹത്തിലും ഐശ്വര്യത്തിലുമാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹുവേ തമ്പുരാനെ, അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ നാഥാ. അള്ളാഹുവേ, ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ, അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ ഒരു സഹോദരി നിരന്തരം മജ്‌ലിസിൽ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്ന ഒരു സഹോദരിയുണ്ട്. അള്ളാഹുവേ, മുടങ്ങാതെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കണമെങ്കിൽ ഒരുപാട് ഫലങ്ങൾ കിട്ടുന്നത് കൊണ്ടാണല്ലോ തമ്പുരാനെ. അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ റഹ്മാനെ മജ്‌ലിസിൽ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. ഒരുപാട് ആളുകളെ മജ്‌ലിസിലേക്ക് പങ്കെടുപ്പിക്കാൻ വേണ്ടി പരിശ്രമിക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ. അതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം നീ നന്മയിലേക്ക് ആളുകളെ കൊണ്ടുവന്നതിന്റെ പ്രതിഫലം അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ നൽകണേ തമ്പുരാനേ. അല്ലാഹുവേ, ധാരാളം ഖൈറുകൾ നൽകണേ ബറക്കത്തുകൾ നൽകണേ ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങൾക്കെല്ലാം നാഫിയായ ഇൽമ നൽകണേ നബിത്തങ്ങളെ ഒന്ന് ഞങ്ങൾക്ക് സ്വപ്നത്തിലോ ഉണർവിലോ ഒന്ന് കാണിച്ചു തരണേ നബിത്തങ്ങളുടെ ചാരത്ത് ഞങ്ങളെ എത്തിക്കണേ മഖബൂലും മബ്റൂറും മർദിയുമായ ഹജ്ജ് ഉംറ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ ഞങ്ങൾ ആരെയും ഒരു മേഖലയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല എപ്പോ മരിച്ചാലും എവിടെ വെച്ച് മരിച്ചാലും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമ ചൊല്ലി മരിപ്പിക്കണേ പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ദുർമരണങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ നാഥാ. ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നൽകണേ നാഥാ. ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ ഞങ്ങൾക്ക് ദാരിദ്ര്യം തന്ന് പരീക്ഷിക്കല്ല ഞങ്ങൾക്ക് നീ ജീവിതത്തിൽ അഭിവൃദ്ധി നൽകണേ ഞങ്ങൾക്ക് ഹലാലായ സമ്പത്ത് ധാരാളമായി നൽകണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ ഈ പ്രാർത്ഥനയെ നീ സ്വീകരിക്കണേ നിന്നിലേക്ക് ഉയർത്തുന്ന കരങ്ങളെ നീ ഖായിബാക്കല്ല നീ തട്ടിക്കളയല്ല നാഥാ. ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. ബഹുമാനികളെ എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യാൻ മറന്നു പോകരുത്. നല്ല നല്ല ദിനരാത്രങ്ങൾ നമ്മിലൂടെ കടന്നു പോവുകയാണ്. പരിശുദ്ധ റമളാനിനെ വരവേൽക്കുവാൻ ഓരോ ദിവസങ്ങൾ കഴിയുന്തോറും നാം തയ്യാറെടുത്തുകൊണ്ടിരിക്കണം. ലോകത്തുള്ള കോടാനുകോടി മുസ്ലിമീങ്ങളും വിശ്വാസികളും പരിശുദ്ധമായ റമളാനിനെ വരവേൽക്കാനുള്ള തയ്യാറെടുപ്പിലാണ്. അല്ലാഹു നമുക്കൊക്കെ റമളാൻ ധാരാളമായി വരവേൽക്കുവാനും അതിൽ ധാരാളം ഇബാദത്തുകൾ ചെയ്യാനും ഒക്കെയുള്ള സൗഭാഗ്യങ്ങൾ നൽകട്ടെ. നമ്മുടെ പ്രാർത്ഥനയും നമ്മൾ ചൊല്ലുന്ന ദിക്റുകളും
നമ്മുടെ നിസ്കാരങ്ങളും നമ്മുടെ ദാനധർമ്മങ്ങളും നമ്മുടെ സഹായങ്ങളും ഒക്കെ അള്ളാഹു സ്വീകരിച്ച അർഹമായ പ്രതിഫലം അള്ളാഹു നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.